مستندی اش سرگوست ہدامرزیں واجہ ملا کریم داد کزوری۔ اے ہدائے دادگر، واناں شپ و وقت سحر، بر خالق شمس القمر، دنیای ساز تہر پہ تہر، آسمان زمین و بحر بر۔ پیدایش 1312 ہجری شمسی، حاجی مہ کراچی ءَ مہ احرار الاسلام مدرسہ دینی ءَ پنچ کلاس سرکاری، اولین کتاب دینی ہمون گروانت۔ بلے پتا لوٹے کزور ءَ واجہ ہم شو ملکا و امکاناتی نیست وانگ ءَ کزور ءَ۔ ولے وش قسمتی ءَ یا بصرہ شو۔ واجہ مہ شکر ورنائی ءَ ہشت کلاس و فرہنگ ایرانی ءَ ہمون گروانت۔ لیاری ءَ یک شعری دیوانے میر بہرام خان ءِ شرپ ءَ گرگ بیتگ ات و شاعران آتک و شعرش ونت و کلمکاراں مقالہ ونت و بہرحال وتی چنے وانگ شعران و نبشتانکان حاجی گوشی کہ منی دل توکا یک حب پاد آتک و من وتی دل توکا گو کہ چنے مردمانی شعراں من شرتریں شعر بست کناں۔ بہرحال یہ دیوانہ کہ من رپتاں شپا من اصلاً واب نیاتک۔ وابا نیاتک، من نشت یک شعرے افسانہ اومان نام سرا بست۔ اومان یک مہتاکی ات کہ واجہ بابائے بلوچی، واجہ خیر محمد ندوی کہ خدا یک جنت الفردوس نصیب بکن، یک مہتاکی ات۔ آئی ہمے مہتاک وصف سرا یک شریں دراجکشیں شعرے گوشت۔ و پدا شت و واجہ خیر محمد ندوی داتی، گوشتی، واجہ، یہ منی اولی شعر انت۔ آئی چارے گوشتی، گپ رپ مکن، یہ شریں مزنیں شاعر یہ پیمیں شعر گوشت نہ کنن۔ آئی گو، نہ، باور کن کہ یہ منی اولی شعر انت و ما بستاں۔ واجہ زرت اشیا مہتاکا دات و حاجی باز ساڑایت۔ چنی ساڑایگاں حاجی ءَ شعر بندگ دگہ برا شروع۔ بلے بازیں بہرے چہ واجہ کریم داد کزوری ءِ شعراں، نوشتانکاں پنت انت، سر و سوج انت، چو کہ واجہ سعدی ءَ کہ گیشتر پنتی و سر و سوجی شعر و نوشتانک ہست، واجہ کریم داد کزوری ہم اے کار کتا و پاد چہ ایشی راج دوستی انت و بلوچ دوستی انت و خاص پدا وطن دوستی انت و بلوچستان ءَ و خاص آئی ءَ یک حب و واہگے گوں کزور ءَ بوتگ۔ واجہ کزوری گیشتر کلاسیکل رہبند شاعری کتگ۔ البتہ اے آہران ہم چونکہ گیشتر دیوانانی بہر زور گوں آئی غزل ہم گوشتگ ات، بلے آئی عروج و اوج شاعری ہما کلاسیکل شاعری انت کہ آ واجہ چہ مولانا عبداللہ روانبد باز متاثر بوتگ۔ حاجی کزوری ءَ پنچ وانگی، دو شعر و سئے رم یعنی نثر کتاب نوشتگ کہ چہ استاد عابد آسکانی ءِ رہشونی ءَ دو کتاب پلیں مستاگ و دل پاہار چاپ بیتگ انت و رنگ و گوہرنگ ہنو پہ چاپا جریدگ انت۔ مرحوم حاجی کریم داد کزوری ءِ دکان وت مئی مدرسہ ءَ دپ مہ دپ بیتگ۔ آئی ءِ دکان، ہمو دکان دپا نشتہ، یک دپترے گون بیتہ، نبشتہ، ہمے کاپر کہ بیتہ، ہمے کاپر چیرا۔ ایشی ہر وہد نویسگا بیتہ، ہر وہد چی لیکگ توکا بیتہ۔ بلوچی خودکار و قلم نہ ہشتی کہ پر بمانی۔ ہر روچ یک و دو، سہ و چار، پنچ ہلینتہ و پہ مروچ منتیں پہ راج، بلوچ راج کہ زانت کہ چی بوتہ و چی ہست انت و زبان پش کپتہ پر آیاں۔ مروچی دور بچاریں، واجہ کریم داد کزوری ما وتی دور ءَ شورای حل اختلاف بوتہ، یعنی ہم یکیں نفر ہما کارے کہ مروچی شورای حل اختلاف کنت، آ کتہ، شورای روستا و شہر بوتہ و فرماندار بوتہ، کہ مردمان یہتن درد دوتے گپیش بوتہ، آئی آ وت اگہ چہ نبوتہ ذمہ وار مسئولے، آ اے درد و دوت چہ پہ شعر، چہ پہ نوشتانکی با ذمہ واران تا تہران و تا زاہدان و تا استان صوبہ و تا مرکز رسینتہ۔ اگہ ما مروچی کولگجر مقایسہ بکنیں، گڑا واجہ کریم داد کزوری بوتہ استاد دانشگاہ، بوتہ آموزشگاہ زبان بلوچی، بوتہ رسانہ، بوتہ درسجاہ، بوتہ دگہ آ جہدان مردمی و آ کاروباران دیمروی بابت آ وت وتی جاہا۔ ہمے یکیں بلوچی ماتی زبان زندہ کنگ بس پہ آئی نام، پہ آئی ابدمانیں نام و تا کام قیامت انت کہ آئی نام زندگ انت و نمیران انت، پہ ہمے خاطر۔ ما چشتیں کہ ما مردمان تک آئی ہست سلامت، ما مردمان آئی قدر نزان۔ کزور مردم۔ من نزان کزور مردما، نزان قدر کما۔ یہ باغ واجہ کریم داد مرحومی یادگار ہے۔ یادگار انت، ہا من داتا۔ و یہ زمین من پتہ بیتا۔ من داتا، ہما یہ من گوارا من داتا۔ کہ پدا یہ زمین کہ اڑ کتا، چات کہ جتا، یہ دراج کشتگا۔ بیرانی 1385 ہجری شمسی اش دنیا شت۔ اللہ متعال آئی ءَ گوں انبیاء و صلحاء محشور بکن۔